حوالہ من تو جہانگیر تبسم ءَ گوشاں کہ پرچے کہ ہاں۔ کیونکہ جی شرف دارا، انچو کہ عطا شاد ءِ شناسی حوالہ نو جہانگیر تشے انچو کہ واجہ گپ چچو کار ءِ ضرورت است عطا شناسی حوالہ، جی۔ دیکھیے، عطا شاد کی جو شخصیت ہے، جس طرح بڑی اچھی بات کی قیوم صاحب نے کہ یہ کتاب صرف وہ ڈیزرو نہیں کرتے، ان کی ایک ایک غزل پہ کئی کتابیں لکھی جا سکتی ہیں۔ تو ان کی شخصیت بے مثال شخصیت ہے اور بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیدہ ور دیدہ ور پیدا۔ جس طرح ہم اقبال پہ فدا ہوتے ہیں، اسی طرح ہم عطا شاد کی شاعری پر فدا ہونے والوں میں سے ہیں۔ یعنی کہ ہم کسی طرح پہ کم نہیں سمجھتے کسی بھی شاعر سے ان کی شاعری، چاہے وہ قومی شاعر ہو، چاہے بہت بڑا شاعر ہو۔ تو اس حوالے سے ان کی ایک ایک غزل میں کا ایک ایک مصرع جیسے ایک پیغام ہے۔ جیسا کہ ابھی میں غور کر رہی تھی ان کی غزل پر کہ بڑا کٹھن ہے راستہ جو آ سکو تو ساتھ دو۔ ساتھ دو، بہت خوب۔ کتنا اچھا ہے۔ بہت خوبصورت۔ بڑا کٹھن ہے راستہ جو آ سکو تو ساتھ دو، یہ زندگی کا فاصلہ مٹا سکو تو ساتھ دو۔ اور بڑے فریب کھاؤ گے، بڑے ستم اٹھاؤ گے۔ واہ واہ۔ بڑے فریب کھاؤ گے، بڑے ستم اٹھاؤ گے، یہ عمر بھر کا ساتھ ہے، نبھا سکو تو ساتھ ساتھ دو۔ اور جو تم کہو یہ دل تو کیا، میں جان بھی فدا کروں۔ واہ۔ جو تم کہو تو دل تو کیا، میں جان بھی فدا کروں۔ جو میں کہوں بس ایک نظر لٹا سکو تو ساتھ دو۔ اور میں ایک غریب بے نوا، میں ایک فقیر بے صدا۔ بے صدا۔ میں ایک غریب بے نوا، میں ایک فقیر بے صدا۔ میری نظر کی التجا جو پا سکو تو ساتھ دو۔ اور یہ شعر جو میں سمجھتی ہوں حاصل غزل ہے کہ یہ زندگی یہاں خوشی غموں کے ساتھ ساتھ ہے۔ ہاں، واہ، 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 واہ۔ یہ زندگی یہاں خوشی غموں کے ساتھ ساتھ ہے۔ واہ۔ رلا سکو تو ساتھ دو، ہنسا سکو تو ساتھ دو۔ کیا کہنے، کیا کہنے۔ بہت، بہت۔ جی شرف دارا، عطا شاد ءِ خوبصورت شاعری جہانگیر گوشگا، محمد حفیظ، چوہدری ذوالفقار، الہ خان، عبدالمجید شر، گلزار جان جتک۔